टीम टीम सेंटर उनसे पूछो ये अल्ताफ साहब की साथ है गूगल स्पेड का सर ये जो व्हाट्सएप स्पेड का बाकी चीज पूछा ये ऑटोनॉमी किस की जान भी क्या कर मैं उन लीडर उन लीडर चैलेंज यूं तो एक गोल पोस्ट ये जो कर रहे गरावन यूज ऑटोनॉमी गरावन सेल्फ प्रूफ गरावन स्लाइड शुमाई अल्ताफ सर अल्ताफ साहब की जमात जो सो जो वेरी इस्तेसान जिंदा रोजन की कोशिश करी इन चीज हासिल करी जिस चीज के लिए हम लड़ेंगे वो हासिल करके रहेंगे क्यों उसको आपके बहुत द्वारा बीजेपी सरकार बीजेपी सरकार ये कश्न सच को कश्न सु जख्म क्या दी सु जख्म चल चेत यो ये चु गुलाम हसन मीर है यो से कांगे सर ये दिखे इसका पत्र आसा یوس تہ کام گھر تک پائی مگر آئی پہ کس جماعت تمہن یعنی پہ سو جماعت بنی تمہن ایت ختم کر مگر اہم پنس ذہنس پنس گربانس نظر تلا ووت کان سہ دنیا کس انسانس طاقت سہ ہی دفعہ تر ستھ ہٹ نوجوانس یہ سات طاقت ملو میں پتم پارلیمنٹ الیکشن لوگ نیشنل کانفرنس یوت تین یہ ویو تھی ووٹ ہسا کرو دفعہ تر ہاتھ ستس دنوں یہ وون پی ڈی پی یہ ترنوے سیٹ نی نیشنل کانفرنس تم تک پارلیمنٹس مز حاصل دفعہ تر ہاتھ ستن گو سا ختم بچائت ما ہے آج کت کن ون سے تم انو خدا رسول خوش کر بس دپان گھن تیس کیسا یہ گوس اہس واپس یو مگر مگر عقل مند انسان دپا وت مجھے پٹن گھن بن کھس یپ پٹن وسن یپ اتھے کن مے ہائی تو وت یم چھنا تم شخص تیل بیس دھوکہ دے اکہ وقت ونانس واریا چھو یت یت چھ نیال پوریس اللہ تعالیٰ نی خصوصیت تھمس یت اس واریا نفر یم نیشنل سیت برو چھ روی دبک ماز رائے چھ روی دبک ارلا رائے چھ مری خلق اسا لگا تروہن ورین کتا گئی جیل بود کتا گئی گولی بود تروی بھائی یلی کرسی بساک رائے چھ مری برک کرک دا لوٹ لکو دن تمہ سات ووٹ کولین پرواہ درائے بنے اسمبلی تھری فورتھ میجارٹی یہ سہل ریزولوشن پاس مزا ہمو تل سن ڈس دنس مجھے تمس نوجوان اعتماد بہت اٹھان امس بچار ات متعلق خواب آچان یہ گوگلس پہ گھان یہ واٹس ایپس پہ گھان باقی چیز وچان یہ اٹونمی کت کن ان کیا کر ایز اے لیڈر سے وت ہاو یس وت امس منزلس وات میں گول پوسٹ مقرر گراونس آٹنمی گراونس سیلف پروف گراونس لائی شمائی خدا کیا کت نوجوان سات وقت تلن پہ بہت اور قبرستان امت قبرستان گئی حاصل کیا یہ گھر اچیو گھنس یم سات اوترہ آرٹیکل 370 نیو یاد پہ سو وقت اس یاداشت کمی
مشیت شد. میوانیو تمسان. جیلان مزش لیدر. مالوس رکیت سالیف. نوجوان رئیس هندوستان که مختلف جیلان مزبان. کارباروس تاب تاب. یه پاروس وام وانن یه بریپکه لکن باسافن یکی کاری سونی شرکت ختم نوکری کیا سیچیت خود کیکری سیس دوکر ریاست ایمیچ سوال بچه سوالن بچه مکان آسمان مکان سوتن نار آخ شخص آخ سویی دوام بچه سات سوچ وادا بیاگ دوبار گرد کرایی تو بیاگ دوبار نه ولاد گفتند کی من یه رنای چیز تو جستند اسمش ثاو بیاگ دوبار بیکا انتظام کردم نه سرکارو سانزیم سویم سانچ استیکس بچس آتی کن سویم سان یوس مکابل کردن مصیبت نه سانزیم روز دکسان التابسا بیجمات چو سه یوس بی از تو سان زیر روزمی چکوشش کنی این چیز است